دوستو هينئر اسان نڪتا آهيون ڪرونڊي کان ۽ وڃون پيا ڳوٺ ڏي جتي رهائش آ. منهنجي پويان ويٺو آهي برسات مشوري جيڪي منهنجي دوست جو پٽ آهي ۽ برسات برسات علي ادا معذرت برسات علي ويٺو آ پويان ۽ هينئر جيڪو ڪرونڊي کان ٻه ڪلو ٿورو اڳتي ڳوٺ آهي ڪهڙو ڳوٺ آ؟ علي نواز فقير علي نواز هزباڻين جو ڳوٺ آهي جتي هنن جو گهر آهي ۽ جتي مان رهائش ڪندس ۽ اتي رات رهندس اتي ماني کائيندس هنن جي ۽ هنن منهنجي فرمائش تي برياني ڪئي آهي گوشت ۾ کائينداسي اڄ ۽ ڏاڍو مزو ايندو ٿڌو پاڻي پيئنداسي ۽ بس رستي ۾ آهيون ها شاهه شاهه دا ڳوٺ نالا ڪيس خالي شاهه اوا هن ڳوٺ جو نالو ڇا آهي؟ علي نواز هي هن هن ڳوٺ جو اڇا ڳوٺ ساڳو ئي آهي به علي نواز هسباڻي هي ڳوٺ ڏسو اسان هتان گذر ٿئي ٿو اسان بائيڪ تي آيون ۽ ذاڪر بائيڪ ٿو هلائي ٻار کنيون هي پاڻ ۾ ڳالهائن ٿا سرائڪي مونکي به ٿوري ٿوري اچي ٿي ڳالهائڻ ۽ مان به ڳالهايان ٿو هنن سان ها ابا هي بنگلو فقير ڪهڙو علي نواز هزباڻي جو بنگلو آهي اهو سامهون جيڪو توهان ڏسو ٿا او اهو سامهون هيڏانهن هن جي مڇيء جو تلاء آهي جتي مڇيون ماريندا آهن ڏسو خوبصورت منظر آهي ڳوٺ جنهن جو به هجي خوبصورت هوندو آهي جنهن جو به ڳوٺ هجي بس مزو وٺڻ اتان ماڻهو کپن وٺي ماڻهو مزو ڳوٺن مان هاڻي اسان پڳا آهيون ڳوٺ وينداسين گهمندا ڦرندا وڃون ٿا پيا ۽ توهان کي به ديدار ڪرائينداسين.